اجی است زمیندارے، زمیندار کہ استیں سکیں شوقیں مردمے و زمیندار مستریں حاصیت اش کہ زمیندار جانورانی بولی پامے۔ زمیندار کرا ہرے و گوکیں واسطہ۔ گڑا زمیندار تراں تراں آتک وتی ڈگار سرا، چارتے ہر و گوک دیوانایاں۔ نزدیک و گوش داشتے۔ گڑا گوک گوشگایا ہر تئی تماشا ایں۔ مالک چہ ترا ایکا کار نہ مندی، ما مرتاں ہر رو کہ استیں جوگ ننگاراں چیر کپتگاں ڈگاراں، اے سر و آ سرے۔ تو برابر ئے، بلے منا ذلیل کتگ۔ گوشے تو بے عقلی ئے، ترا ہوش توش مان نے۔ تو ترا بیمار کن۔ زمیندار بلی سجیں گپاں اشکنی، تو ترا نادراہ کن، پاد میا ترا عقل نہ انگو آنگ کنا تو ہچ مسر۔ گوکا گو شریں تی پنتاں زیراں۔ زمیندار گو ہرا گوشتی شریں تو صبر کن۔ ایندگہ روچ بی وجہ، زمیندار کاردار شو گوک نیما، گوک، کجیں گوک پاد نہ۔ گوک ایر نا۔ گوک ایری زمیندار دہ دے آت کہ، بزاں کہ کاردار آت زمیندار کرا، واجہ تئی، اے بھائی گوک مرچی کار وڑا نہیں۔ گوک نہ، اشتے ہرا جو ننگار کا، ہرا چیر کش کستے مرچی چوشیں را ڈگاراں۔ واجہ ہر اشاں گے آو ہرا را کسن جوگو ننگار کو چیر کشے سجیں روچا ہرا را کار گے۔ ہرا را کار گے، ہرا کسن اے پنت سک گرانا کپت۔ گڑا واجہ ہر آت گوک نی بزن کشیں برابر ایندگہ روچ بی گوک آت کار کرا۔ ہر تئی من باز باز منت واراں۔ تو منا کسن سکیں شوقیں سوجے داتا۔ مرچی مو ترا پدا نادراہ کشے نہ کنے۔ مرچی نادراہ نہ کنے، من سبی گوش وش کو۔ مالک گوشگایا کہ گندے گوکا وتی سر کارچا داتا۔ مرچی نادراہ بی مو کشانے۔